سلام كبرات تخاتلتي داسنا تي في نحجز تدالو زيناتات سبورت حيزلكم قريبا لغو سناي مكتال صوتات أوديكا محلاف قطمات وانج عالم زور سلاسان كلتن يغصل أبزلو اللقزي اتا بكريستيانو رونالدو تمرح زلها هقراويد غانتا بورتوغال هقراويد غانتا كوريشيا سعيرا نبز غصل قطمات أوديكا محلاف زور عسر تشدشتا زحالفت كوينة أبزي صوتات دما فار لعل قدا زتتصاوتلو ناي هقراويد غانتا كوريشيا ممعرر يتشتو زتسرزتلو أزارا بتصوتا نيرو أبزي قطم هقراويد غانتا بورتوغال ببزيحكو عصب محاز ولو نعبلالي تنتنبرت أبلعل الدات أتتاويه بزحو زلو فتنة زقبرت جن هقراويد غانتا كوريشيا نيرا كابتن زقبرتن شوعات فتنتات جن حانت شتو ختم زقبن كلا بورتوغال دما كابتن زقبرتن سلسته أتتاويان فتنتات حانت ختم زقبن كلا كوخبتات صواتايا كريستيانو رونالدو دما كاب صوم قلع شوتو بمزقابو اتا هقراويد غانتا خلت بحادة تعويتا نابز غصل صوتا أنصار إسبانيا حليفة لا اتي إذا وددر ناي مودأتا ناي وانج عالم وددر طراي زيكونا مس هقراويد غانتا تصاوتا زلو ناي مودأتا وددر يا زباللو زلو كريستيانو رونالدو أبز صوتا دحر فصوم قلع مزقابو تغير زوص خوينو اتي تغير زاتو غونزالو راموس دما أو توسخ دقائق بزمزقبا شوتيا هقراويد غانتا بورتوغال كلتا بحادة سعيرة نابز غصل قطماتا وديكا محلاف سغيرا زلا أبز صوتا جن أكاتا عزخونة اتا هقراويد غانتا كوريشيا صوتا خزازم وحد دقائق مسترفة أو توسخ جزية زمزقبتا ممعرر يتشتو أوفسايد وي كاب صوتا وصاي مبالايو إذا شتو كاب صوتا وصاي وي أوفسايد منبارا نمرغاز دما كينو فارز خيد حدا سنيكو متر زبال أب كريكت زبال عينت صوتا ببزح أب طقم زوعل تكنولوجي أب طقم زوعل اللخوينو قدمن أبتي كاب صوتا وصاي زنبرة تصاوتاي كوريشيا مسغارا اتخالنا كوريشيا تصاوتاي نتاخو عسو كمز تنكفاي ترغاغيصو ازي كون كخون زخاله دما كمز فلط ابناي وانج عالم كعساس خونه ابز معبول وي زمناو كعس اجر عالم ابتن كعسو شيب وي الكترونيكاو مسارح زتقطم خوينو ازي الكترونيكاو مسارح دما مسفار كوم دما مزي سنيكومتر زبال تكنولوجي ركب الله اندحر تتنكيفا دما تخعسو تتنكيفا يزبل حبريتا اتسدد كوينا اتناي كوريشيا تصاوتاي دما بعين خونه بفار كرئ بزي كاله ملكع نتاخعسو بمتنكافو اتي اوش زخعسو زلو الكترونيكاو مسارحي اتاخعسو كمستتنكفتي حبريتا سديدو بزغا اما اكلاي دانيا نابتناي موداتا تصاوتاي كدم بصحا اتاخعسو بناي كوريشيا تصاوتاي بمتنكافا نتاشوتو كاب صوتا وصاي وي اوفسايد يا بمبال هقراويد غانتا كوريشيا ممعرريت شوتو كتسرزلان كلا كاب زنيلو معمد قطمات وانج عالم دما كتقلف يا تقديدا كوخب تصاوتاي هقراويد غانتا كوريشيا زخونه ودربع عمت لوكا مودريج دما زنيلو معمد وانج عالم ناي مودأتا ساتفلو زلو وانج عالم كوينو بزي كابزا وددر تغليف الله زلو صوتا دما ناي وانج عالم ستافيو ابكي الله دحرز صوتا كريستيانو رونالدو بزعبا لوكا مودريج ابزتحتتلو ابزهبو قبر ملسي نلوكا مودريج حدك كاب تاريخويان تتصاوتو كعس اقري دحر مبال نويح عمتات مسؤو كامس تتصاوتن انصارو كتصاوت مبقعو دما حقوس مخانن اب مصاي هوت دما عوت كم زمن يلن بمغلاص نلوكا مودريج زنقد مغلاص يهبو كريستيانو رونالدو ونبعلو ناي مودأتا ناي وانج عالم ستافو زكايد زلو بمخانو إذا صوتا نعو آمنا أقداسيت نيرا كابزا صوتا انت زقلف نيرخا ناي وانج عالم ستافيو مبقع نيرو حافتون كريستيانو رونالدو قليز اتو كمزلا اتتا صوتاي دحرز حجز كاي زلو قطمات وانج عالم كاب اهغراو صوتات مالت كابني هاغراويد غانتا صوتات ጫምኡ ክሰቅል ምዃኑ ኣፍሊጠያ እቲ ኣብ ዝዋን ወድርባዓን ሓደን ዓመት ኮይኑ ዘሎ ክርስቲያኖ ሮናልዶ ኣብ ዝመጽእ ግጥማት ዋንጫ ኤውሮጳ 2028 ናይ ምስታፍ መደብ ከም ዘይብሉውን በታ ሓፍቱ ተገሊጹሎ ይኹን እምበር ክርስቲያኖ ሮናልዶ ብዛዕባ መጻኢኡ ድሕሪ ዋንጫ ዓለም ክገልጽ ምዃኑ ብምሕባር ከሳብ ሕጂ ሓበሬታ ኣይሃበን ኣሎ ሮናልዶ በታ ሃገራዊት ጋንትኡ ናብ ዝቕጽል ግጥማት ኣውዲካ ምሕላፍ ንኽትሓልፍ ዘኽኣለት ዘመዝገባ ፍጹም ቅላዕ ኣብ ናይ ሎም ዓመት ግጥማት ዋንጫ ዓለም ዘመዝገቡ ብዙሕ ሸቶታት ናብ 3 ክብ ኣቢልዎ ዘሎ ኮይኑ ብሓፈሻ ኣብ ዋንጫ ዓለም ዘመዝገቦም ብዙሕ ሸቶታት ድማ ናብ 11 ክብ ኣቢልዎ ዝርከብ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ኣብ ናይ ሎም ዓመት ግጥማት ዋንጫ ዓለም ንሃገራዊት ጋንታ እስጳኛ መሪሑ ኣመና ብሉጽ ዝኾነ ብቕዓት ከርኢ ተባሂሉ ግምት ተገይሩሉ ዝነበረ ላሚን ያማል ከምቲ ዝድለ ብቕዓቱ ኣብ ዘይርኤሉ ዘሎ ግዜ እታ ንሱ ዝርከባ ሃገራዊት ጋንታ እስጳኛ ግን ሃገራዊት ጋንታ ኣውስትሪያ 3-0 ብምስዓር ናብቲ አንጻር ፖርቱጋል ኣብ ዙር 16 ተካይደ ጸወታ ሓሊፋላ ኣብዚ ናይ ሎም ዓመት ዋንጫ ዓለም ላሚን ያማል ከምቲ ዝድለ ብቕዓቱ ኣየርአን ኣሎ ኣብ ዝበሃለሉ ዘሎ ግዜ ኣሰልጣኒ ሃገራዊት ጋንታ እስጳኛ ሉዊስ ዴላ ፎንተ
ያማል ብሕጂ ብዙሕ ዘበርክቶ ኣሎ ብምባል ኣብዚ እዋን ከም ጋንታ ዘርእይዎ ዘለዉ ብቕዓት ዝምስጋነን ዝድነቕን ምዃኑ ክገልጽ እንከሎ ግዜ የድልየዮ ክሳብ ሕጂ ግን ኣይመፀን ኣሎ ብምባል ንላሚን ያማል የተባብዕዎን ነታ ጋንታ ድማ ብሕጂ ብዙሕ ከበርክተላ ተፅቢት ከም ዘንብሩልን ተዛሪቦ ይኹን እምበር ኣብዚ ናይ ሎሚ ዓመት ግጥማት ዋንጫ ዓለም ንሃገራዊት ጋንታ እስጳኛ ብቕዓት ላሚን ያማል በኺሮ ኣብ ዘለወሉ ግዜ ኣትከዓይ ክለብ ሪያል ሶሲዳድ ዝኾነ ኦያርዛባል ግን ብሉፅ ብቕዓት ብምንፅብራቕ ኣብዚ ዝሓለፈ ፀወታ ክልተ ሸቶታት ኣመዝጊብዮ ንሃገራዊት ጋንታ እስጳኛ ናብ ዝቕፅል መድረኽ ንኽትሓልፍ ኣኽኢሉ ዘሎ እቲ ተፃዋታይ ኣብ ናይ ምድብ ፀወታታት እውን ክልተ ሸቶታት ኣመዝጊቡ ብምንባሩ ኣብዚ ናይ ሎሚ ዓመት ዋንጫ ዓለም ኣመዝጊብዎ ዘሎ ብዝሒ ሸቶታት ናብ 4 ክብ ኢሉ ዘሎ ኮይኑ ካብቶም ነዚ ውድድር ብብዝሒ ሸቶታቶም ዝመሪሕዎ ዘለዉ ነፍሲ ወከፎም 6 ሸቶ ዘመዝገቡ ኪልያን ምባፔን ሜስን 5 ሸቶታት ዘመዝገቡ ኤርሊን ሃላንድን ሃሪኬይንን ስዒቡ ምስ ቪኒሲየስ ጁኒየርን ዑስማን ደምበለን ተማዕራሪሎ تعواتيت ናይ 2024 ዋንጫ ኤሮጳ ዝነበረት ሃገራዊት ጋንታ እስጳኛ ዝቕፅል ፀወታ ኣንጻርታ ክርስቲያኖ ሮናልዶ ዝመርሓ ሃገራዊት ጋንታ ፖርቱጋል ክኸውን ኮይኑ እቲ ፀወታ ድማ ሓያል ህልኽ ዝረኣየሉ ፀወታ ክኸውን ትፅቢት ዝግበረሎ ከም ዝፍለጥ ሃገራዊት ጋንታ ፖርቱጋል ንእስጳኛ ኣብ ናይ ኤሮጳ ናይ ኔሽን ሊግ ፀወታታት ስዒራታ ነይራያ ኣብ ሃገራዊት ጋንታ እስጳኛ ከዓ ናእዳ ዝረክብ ዘሎ ተፃዋታይ እቲ ድሮ 4 ሸቶታት ኣመዝጊቡ ከም ዘሎ ዝተገልጸ ሚካኤል ኦያርዛባል ኮይኑ زود 29 ዓመት ተጻዋታይ ሪያል ሶሲዳድ ከዓ እቲ ዘይርአ ጀግና ሃገራዊት ጋንታ እስጳኛ ተባሂልዮ ብተንተንቲ ክግለጽ ጀሚሩ ዘሎ እዚ ካብ ወዲ 19 ዓመት ጀሚሩ ምስ ሃገራዊት ጋንታ እስጳኛ ክጻወት ዝጀመረ ኦያርዛባል ኣብ ነፍሲ ወከፍ ዝተሳተፉ ዓበይቲ ውድድራት ሸቶታት ከመዝገብ ዝተረኣየ ኮይኑ ኣብ ዝሓለፈ ዋንጫ ዓለም 2022 ቀጠር ግን ብሰንኪ ዘጋጠመ መጉዳእቲ ኣብቲ ናይ ሽዑ ዋንጫ ዓለም ክሳተፍ ኣይከኣለን ነይሩ ኣብ ካልእ ፀወታታት ድማ ብኣቋፃፅራ ማእከላይ ኤሮጳ ናብ ሎሚ ኣብ ዘወግሐ ለይቲ ወጋሕታ ኣብ ዝተኻየደ ፀወታ ስዊዘርላንድን ኣልጄሪያን ኣልጄርያ 2-0 ብምስዓር ናብ ዝቕፅል መድረኽ ሓሊፋላ በዚ ከዓ ካብተን ናብ ግጥማት ኣውዲቕካ ምሕላፍ ሰጊረን ዝጸንሓት 9 ኣፍሪቃውያን ሃገራውያን ጋንታታት ድሮ 5 ካብዚ ውድድር ተገሊፈን ኣለዋ ካብተን ዝተረፈ 4 ድማ ከም ተቐዲሙ ዝተገለጸ ሞሮኮ ናብ ዝቕፅል መድረኽ ሓሊፋ ዘላ ኮይና እተን ዝተረፋ 3 ድማ ማለት ግብፂ ካብ ቨርደን ጋናን ድማ ሎምን ናብ ጽባሕ ኣብ ዘወግሕ ለይትን ፀወታ ክህልወን እዩ ኣብቲ ኣብ መንጎ ኣልጄርያን ስዊዘርላንድን ዝነበረ ፀወታ ብብዝሒ ኩዕሶ ብምሓዝ ወላውን ኣልጄርያ ዓብላሊት እንተነበረት ሃገራዊት ጋንታ ስዊዘርላንድያ ብብዝሒ ሸቶ እትፍትን ዝነበረት ካብቲ ዝፈተነቶ 11 ፈተነታት ድማ 5 ቀጥታዊ ኣብ ልዳት ዝነበረ ኮይኑ ካብኡ ድማ እቲ 2 ሸቶ ኣመዝጊባት እያ በንጻሩ ሃገራዊት ጋንታ ኣልጄርያ ወላውን ብብዝሒ ኩዕሶ ትሕዝ ከምኡ ድማ ብብዝሒ ኩዕሶ ተቀባበል እንተነበረት ኣብ ልዕሊ ልዳት ስዊዘርላንድ ግን 8 ፈተነ ያገራ ካብተን 8 ድማ ብቐጥታ ኣብ ልዳት ዝነበራ 2 ኮይነን ካብዘን 2 ድማ ዝተመዝገበት ሸቶ በዛይ መንባራ ኣብ ፀወታ ተሳዒራ ካብ ውድድራት ዋንጫ ዓለም ክትግለፍ እያ ተገዲዳ